Sergeant Heller! What's wrong, Doc? It's the Orion Project. I've discovered the location of the proving ground. Send me the coordinates. Right away. If you move very quickly, you might be able to destroy the entire program. Got it. Thanks, Doc. اخ طيب معلش، بديت ونسيت اني افتح المايك وقعدت اسولف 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 وكل سواليفي راحت. فعشان كذا كنت اسولف مع نفسي قبل شوي، كنت اقول انه مدة اللعبة اساسا قصير، يعني مدة اللعبة اللي حاطينها اللي يتكلمون عنها الناس يعني 14 ساعة، والمقصود بالكلام انه ليش مدة اللعبة او ساعة عدد اللعبة كم مدتها، مثلا يقول لك مثلا خلينا نقول 100 ساعة مثلا، مو معناها انه لازم تجلس 100 ساعة عشان تخلص اللعبة، لا هم حاطين مثلا زي المعدل معين انه والله الشخص الطبيعي بيخلص المهمة هذه مثلا ب خلينا نقول 10 دقائق، الشخص الطبيعي هم حاطين هم مصممين انها تخلص ب 10 دقائق، الشخص النابغ الخارق يخلصها ب5 دقائق مثلا، الشخص شو اسمه السبيكة مثلا يخلصها ب ربع ساعة مثلا، فهم كذا يحسبونها، فيصيرون يحسبون يقول لك والله مثلا المهمة هذه تخلص مثلا ب5 دقائق، المهمة اللي بعدها تخلص كذا، اللي بدري شو كذا، فيقول لك مدة اللعبة مع المهمات الجانبية تقريبا 14 15 ساعة، هذه تقريبا 14 ساعة. Use shield to counter، okay هذه كويس ان اخذنا حقة ما اخذنا ال shield حنا. طيب يبغانا ندمر شو اسمه، ما في احد معاه بازوكا، خلينا ننزل حنا اول. يبدو انه ما في احد عنده بازوكا. ما فيش حد عنده بازوكا. خلينا ندخل جوا اول شيء. الاغاني اللي قاعد تنحط دن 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 مي بحلوة. طيب وش هذا ايش فيه؟ اكل هذا يعني الحين ولا وش بالضبط؟ الظاهر اني لازم اكله. Okay نروح ناخذ مفتاح من ذاك. كويس. ما ابغى use الحين. طيب انا ابغى ابلع واحد فيهم، في واحد ثاني لازم ابلعه الظاهر. يلا use، نطلعهم، نطلع امهم بعد. انا ما ابي يطقني المشكلة. اح يا حيوان، خلنا نبلع هذا اول. وش الحركة ذي؟ قطع عمر راسه. انقلع يا شيخ، انقلع من جد. عرفت لك تراني والله، عرفت لك من جد، عرفت لك. تعال suplex يا حبيبي، suplex من جد بعد. هات يا ابوي انقلع. والله هذا ليش هذا قوي؟ ليش هذا مو براضي يموت بسرعة زي الاخويا اللي قبل؟ مسكني. Suplex مرة ثانية. What? You think you're better than me? Yeah, I kinda do. Better than me، ها؟ تعال اوريك انا. ابلع امه بعد. Please لا تبلع امه، بس صفق، دخل راسه في التراب. وش ذا؟ وراه، وراك. حطوا لك سم. يا ساتر. Jesus, he's still alive. Where's that goddamn Gentek capture team? Press A to continue. دقيقة. Gain use mass. Okay. Consume vertical target. Increase hero mass bar. Okay. Press Y and more. يلعن بليس، يلعن بليس، وش سوى ذا؟ Warning. Infected biomass readings have spiked. Evacuation necessary. What's going on over there? I ate that Orion too. تعال. And then فاقعد ابلع فيكم لين يجيني اخذ ال mass هذا، ما ادري وشو. That's biomass expulsion technology. You might be able to replicate the effects if you consume more biomass. All my research. والله ما في الا قوة تبلع في العالم. اوب اوب اوب، جو اثنين، اثنين زيادة. يلعن بليس. وش ذا الحين؟ All Viper units, this is Red Crown. Suppression forces in position. Over. يلعن بليس. Shit! The infected broke out of their cages. We're being overrun. Viper 2, stay in position. Tango primary is not to leave the premises. All Rattler units, this is Rattler 3. Concentrate fire on Tango primary. Over. والله ما ادري ايش صار، بس انه الظاهر انه قطعهم اثنينهم مع بعض. فيبدو لا لا، ما قطعهم اثنينهم مع بعض. تعال. تعال. والله في اشياء في اللعبة هذه مخيفة جدا. شيك شيك، ايش جاك؟ ايش جاك؟ وراك تطلق علي؟ شكلك ما عرفتني زين صح؟ حيوان ذا، حيوان من جد. اوب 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 اوب، وش السالفة؟ وش السالفة؟ ليش ما اقدر اسوي ال mass هذه حقتي؟ حيوانات يا حيوانات انت وياه. ما اقدر اسوي الحركة ليش؟ مت. ليش ما اقدر اسوي الحركة؟ لازم انه يعبي بعدين يطلق. والله غريبة صراحة. طيب مت الحين. Restore checkpoint. طيب اول مرة اموت في ذا اللعبة والله، قسم بالله قهر. Units, this is Red Crown. Suppression forces in position. Over. Shit! The infected broke out of their cages. We're being overrun. Viper 2, stay in position. Tango primary is not to leave the premises. All Rattler units, this is Rattler 3. Concentrate fire on Tango primary. Over. عطنا mass حبيبي. Viper 2 reporting. Over. عطنا mass انت بعد. Kill that motherfucker! تعال. طبعا انا لازم اذبح هذول الكبار اللي ما ادري شنو شكلهم، ما ادري شلون بسويها صراحه، بس اتوقع الحركة هذه تفيدني. لا والله ما ذبحتهم ولا صار فيهم شيء. حيوان. تعال. والله ما ادري ايش قاعد يصير، دمان وناس تتقطع، واحد ما ادري ايش يسوي، اشياء كثير، اشياء كثير قاعد تصير. بس قطع وكل وبس، هذا اللي يسويه، بس هذا هو، هذه حركاته. لا يقهرون اللي قاعد يطلقون صواريخ، المشكلة مرة مرة يقهرون. فجر أمه بعد. يا زقتين. تعالين الحين نشوفك تفقع ها انت وجهك. الحين تفقع ها وجهك. تعال هات بس عطني لحم. اتوقع officially اكلنا كل اللي موجودين، اتوقع اكلنا كل اللي موجودين. وين راحوا اللي ما ادري شو اسمهم ذول اللي ما ادري شلون متحولين، اللي ذبحوني اول مرة، ما ادري وين راحوا، شكلهم هذول ذبحوهم. وين البيس؟ I need to be extracted immediately. Where's my protection? تعال بس، بلا protection بلا هم، خلنا نبلعك. I'll take yours. والله قهرني مت اول مرة، كان المفروض اني اخلص اللعبة من غير ما اموت. I've been observing Heller taking the measure of his strength. Now I know exactly how to put him down. Put him down? Dr. Koenig, what are you planning? Oh, it's nothing to fret over. I just... It's none of your concern, Commander. Don't try to think above your pay grade. Koenig, I'm gonna gut you like a fucking trout. طيب. ايش صار؟ Mission complete. شلون تحول طيب وتو الحين ترجع يعني؟ والله انك دبشتني قاعد. Set you up? What are you talking about? I've been trying to help you. Bullshit. You've been trying to get me killed. Bullshit. Now I'm going to return the favor. Sergeant, please. If you'll just come back to the lab, I'm sure I can explain whatever misconceptions you might have. Sergeant! Sergeant! تير بناكلك. وش ذا؟ ودي اعرف وش ذا الحين، بس كذا لقافة. لا ما ابغى اعرف خلاص، هو انت. ما ابي اعرف، خلها بعدين. شكلها مهمة بعد برضو جانبية، ف بعدين اسويها. ما ودي اخركم عن شو اسمه الشغل اللي عندكم والحركات والكشخة. والله حلوة الماس هذه اللي جتني، مرة ممتازة. نروح ناكل الحين دكتور كروجر، ما ادري كوجر، ما ادري شو اسمه، اللي ما دققت في اسمه ابدا، بس بنروح نبلع اهم شيء. وش ذا اللمبات الزرق؟ من عند من بالله من يحط في بيته لمبة حمراء؟ ممكن احد يفهمني الذوق هذا الغريب؟ ولا في سيارة لمبة حمراء، وش تحس فيه بالله؟ البليس بنطيح او طحنا، مو بنطيح. والله مشوار هذا كروجر.